آ کہ اے کار نہ کن، گڑا آئی نوبت پہ ترکگا ہم کہ۔ گڑا اے مال کہ خدا وتی بندہ ءَ دا، آئی مثال ہم ہمیشی۔ ادا ہم مسلمان ءَ را اے چارگ لوٹیت۔ چیا کہ وإن هذا المال خضرة حلوة۔ اے مال و ہستی کہ اللہ ذوالجلال پیدا فرمائینتا، اے شاداب و وشتامیں چیز۔ فنعم صاحب المسلم ما أعطى منه المسكين واليتيم وابن السبيل۔ یعنی تو ہمچا کہ خیرا خرابی گوں یا نہ، ادا بچار کہ آ حیوانا کہ یک پیم وارت و چارت و چارت و ترکیت، یا آ کہ وارت و سیر بوت و پد دیمے گوں روچا دات و اے وارتگینی خالی کرتنت و پدا شت و لگت گوں چرگا تک شری سے۔ ہمے پیما اے مال اللہ باز جلوناک و وشتام کرتا، گڑا شرتریں واہند اے مالے ہما مسلم انت، ہما مسلمان انت کہ اعطى منه، ہمے مالے کہ اللہ آرا داتا، آ چہ ہمے مالا اللہ داتگینا زوریت و روت و دنت مسکین و یتیم و رہگوزا۔ مسکین ہمائی کہ پہ شام یا پہ کم ترکیں اندازے ءَ محتاج ایں۔ آ نہ کہ کاری وا کنگ کن، پمشہ نیستی۔ آرا مسکین نہ گوشن۔ و شریعت ءَ اے پیمیں مردمانی گور و ہیرے بازیں سر و سوج نیست۔ چہ کہ شریعت پہازوکیں شریعت، شام پنڈیں شریعتے نہ۔